خب درود هموطنان عزیز، درود بینندگان گرامی، درود خداوند و خانواده یک و یکی شما بود. امیدوارم که همتون صحت سلامت، پدر و مادراتون امان و در دعاگویی شما هستم. انا دوستای عزیزم، عذاب تاجیکستانی ها، یعنی امروزه کمترک در باره همین میخواهیم صحبت کنیم. عذاب تاجیکستانی ها، ببینین یک نوار دیدم، نمیدونم تا کجا حقیقت داره. چیزی که حقیقت نداره البته نمیبروید. نمرهای تاکسی ها را تاجیکستان دا کنده ایستادن و قرار برآوردن که از 2017 ماشین تاکسی باید بالا باشه و برای او بگیم که با مردم کردیت دو دسته بدین که ما میتیم کردیت و یا یگون کسی دیگه ماشین های نوی خیتویی آورده ایستاده است الکتریکی تا که او را بیزنس کنه با سر مردم. تاجیکستان ما همه وقت مجبور بیزنس است. تاجیکستان مجبور بیزنس، یعنی هر چیزی که اگر دخالت با اولاد رحمانوف داره، او چیز خلق میخواه یا نمیخواه، یعنی او چیز مجبور در بالای خلق فروخته میشود. همچنان که لامپوچکای کم مصرف سامان گفته نام مونده در کارابکش و در فروش برآوردن. گرچند همه ما معلومات داشتیم دختر رحمانوف رو آوردگی بود از خیتای، در چندین جاهای تاجیکستان او را نصب کردن امون زوادهاشه و بگیم که برای مردم حتی که جریمه ها کردن که شما لامپوچکه های راسیسکی، یعنی امون روس ها میبروردن که در میگیره، زرد در میگیره، خیلی بگیم مردم جریمه کردن. و باز هم در همینجا امام علی رحمان همون دروغی اوچگیش استفاده برد. بگیم هم اشتباه نمیکنیم. گفت که اگر همه لامپوچکای کم مصرف مونه، قوه کم رسخود میشوه، ما میتونیم که سویتا پستایانه بتیم. این زپیسای امام علی رحمان هم عیناً هست. اگر شما خشوع جستجو کنیم پیدا میکنیم که وعده حکومت و وعده امام علی رحمان هم همین بود که شما لامپوچکای کم مصرف مونین، ما قوه برق برای شما دائمی میتیم و کدام موند و کدام نموند بگویم که جریمه کردن اثر کردن. خانه به خانه و چسکوایی ها شبه ها میگشتن، اگر خانه که زرد در بگیرد در آمده جریمه میکردن. از آن جمله 20 سامان جریمه یا 20 بود چند بود ما اشتباه نکردم، خانواده ما هم از او جریمه گرفتگی بدن. برای انا بالکن مودا علیش نکرده بودیم، اما لامپوچکه را علیش نکرده بودیم، اما موندگی بود است و در گیروندگی در آمده شما قانون گوش نمیکنین. گفته شما شهروندای قانون ویران کن و قانون ها را شما گوش نمیکنین. گفته 20 سامان بود، نمیدونم 40 سامان بود جریمه کردگی بدن، یعنی نوشته دادگی بدن جریمه. حال ما مادر ما گفتم اما کاغذ البته که جدا است، اما جریمه گفت که نمیدونم بچم پرتفتگیشم رفتگی نیست. گفت پرتفتگیش خلاص جریمه کرده و بگیم که از مادر ما 20 سامان بود یا 40 سامان بود یاد ندارم، انیق 30 تانیزه بدن. در همون وقت زمان لامپوچکای گویم که همون زردک 50 درم یک سامان شیدگی بود تقریبا، هم خیلی بود. و لامپوچکای سامانی امام علی رحمان از 5 سامان شروع میشید، بگیم که تو 15 سامان بود کلونش هم خیلی بود. خلاص نو هم خونه میموندگی لامپوچکا 5 سامان 7 سامان لامپوچکا بود. خلاص جریمه کردن، همه را جریمه کردن و بگیم که بیزنسشون در بالای سر مردم گذراندن، لامپوچکا را فروختن، همه را 100% کردن
пула кор кардан ай кисаи мардум ай ҷайби мардум зулм дар сари мардум кардан. И якташ. дуюмин чизе ки аз мардуми вилояти суғд намедонам дар Душанбе чиз буд набуд, аммо вилояти суғд замоне шочки газ овардан фурӯхтанд ва ӯам тақрибан 200 сомон буд. 200 сомон буд, хато накунам. Шочки газ 200 сомон овардан барои мардум гуфтанд ки агар ҳар ки шочик мона, ҳама мона, мо газ метем пастаяна. Агар кадоми надошта боша, барои як одам дар ҳаму дом агар намонда боша шочик, мо газ наметем, барое ки ҳама бояд бумона. дар гази набудагӣ ҳама шочик харид, шочки газ. то ҳозира аз одамо шояд як лава то хурдагӣ нест, аммо аксоша гирифта намепартоянд дар интернет ки кадом сол ҳаму ҳуҷҷат дора монда будем, то имрӯза ҳаму ваъдаи газ ҳолиам омадагӣ нест гуфтагӣ гапа як касам гирифта намепартоянд. пасонтар маълум шид ки ирам духтари Раҳмонов аз Хитой овардааст ва дар гази набудагӣ шочки газа барои мардум маҷбур фурӯхт. баъд аз ӯ қарор бировардан, қонун бировардан, хона ба хона гашта газовико проверка мекунад, кадоме шочки газ мондагӣ нест, ӯро ҷарима мекунад ва ҳамин тарам чандин инсонҳоро ҷарима карданд. боз маҷбур кунонданд ки мардум шочки газ бихарад ва шочки газа, ҳисобкунаки газа, мардуми вилояти суғд я садо бирорен. ва аз он ҷумла мо ҳам харидем мондем. то ҳозира як лаватам то хурдагӣ нест. акуку мо квартирантем, мисол снимат мекунем хонаро, мо хона надорем дар Хуҷанд, мо снимат мекунем хонаро. ҳамин хел мо дар 2 хона ё 3 хона да ки вақти иваз кардем, ҳамин чиз як тақрибан 2 сол 3 сол давом дод, ҳамин 1 сол зиёдтар давом дод. мо дар 2 хона, хато накунам, вақти мо квартираро мегирифтем, соҳиби хонаро договорш ҳамин буд ки мо метиҳем шумода, аммо шочки газ бишнонем, агар нашунонем мо дода наметонем, барои ҷарима мекунам. хулас розӣ шида 200 сомон буд. дар 2 хона бигем ки шочки газам часпондагӣ ҳастем, файрод карда, пулша дода файрод мекарди, газовико омада мечаспон. турбаи холе ки газ надорад ва то имрӯз ҳамун шочик бигем ки пуф гуфтагӣ нест, то хурдагӣ нест, набуд газ. аммо Раҳмонов ва бизнеси оилаи Раҳмонов дар чизҳои набудагиам бигем ки карданд. мардума маҷбур карданд, мардум ба 200 сомонӣ харидорӣ карданд, шочикора часпонданд дар хонаошон. баъд аз ӯ ба наздикӣ бигем ки олимҳои Эмомали Раҳмон тасдиқ карданд ки лампочкаи каммасраф зарар доштааст, химикат будааст. ба наздикӣ ин гапам биромад ки химикат аст, дигар аз ин истифода набарен. ман фикр кунам ки бо ягон ҳилаи дига пайдо кардан, бо ӯрам бизнес кардан, яъне ҳоли фикр доран чӣ хеле кунем. но при этом баъд гуфтанд ки иҷоза доданд, дигам лампочкаи пружиндора оварда задан бигирем ки и чӣ дора, дурунш химикат дорам, химикат дар мегира, на ягон симпим, ягон чиз нест. фикр кунем ки заводошон вайрон шид, харидорӣ карда оварда буданд, кор кардан, вайрон шид, барои таъмир кардани завод дига пул расход намекунанд. мо як бор кардан, вайрон шид, мепартояндш, пулша бировард, кор кард, ҳама 100%. баъд ба фикрам ки акози намебирорам. баъд боз қарор бировардем ки лампочкаро ҷамъ кунен, ҳамаша бояд да давлат биспорен, яъне ӯро бояд кадоме дошта боша, ӯро бигиран баранд дур, гуфтем гапо гур кунанд дар як ҷо ки ӯ химиката зарар дорад. олиҷаноб, яъне ки ҳамин қасол маҷбури фурӯхтан қонун бироварда,
و کسی او را تحقیق نکرد. برای چی؟ برای که آیله رحمانوف را میفروخت و امروز آیله رحمانوف که نداره با مردم دا باید چیکار کنه که بگه که نیست دیگه این چیز. بعد میگن که دوای بگوی ضرر داره. بازم همون 4 دیپلمدار میبرویه و کتابخوان و عالم میبرویه میگه که این ضرر داره، این را نکنین، استفاده نبره، این ضرر داره، نمیشه. و امروز همه ما شده معلوم است که در جهان خیتای یعنی دولت چین در همین الکترومبیل گویم که بسیار رشد کرد همین 2-3 ساله اخیر ده. از تمامی بگیم که از ایلن ماسک هم گذاشتن رفتن در باره کار کردن همین الکترومبیل ها و از گوناگون نرخ سر کردن، از ارزان ترین و بگیم که حتی که این عرباهای بورکشی، موتورسیکل‌های بورکشی که الکتریک داشتن کو تری دیگر نمود و دیگر نمود. ماشین چندین نمودی ماشین الکتریکی برآوردن که در جامعه جهان بگیم ارزان کردن این کارا، یعنی ارزان، نه اینکه قیمت. اگر شما الکترومبیل دیگر دولت بخره میگیم که در جای او 3 الکترومبیل خیتایی میخریم. خلاص یعنی فکری من در اینجا همین است که اولاد رحمانوف میخواه الکترومبیل بیاره تاجیکستان ده و در سر مردم الکترومبیل مجبور فروشه، یعنی که اینجا شاید $10,000 یا $30,000 خریداری کنه و بیاره در سر شما $17,000-18,000 فروشه الکترومبیل و رکلامش هم در تاجیکستان یا تا برآمدگی بود. یعنی از اون جمله هم خیلی در داخل دوشنبه اتوبوس ها میگشتن و در داخل ولایت سوخت هم بگیم اتوبوس ها میگشتن. وقتی که قین شد ترالیبوس و اتوبوس قین شد، ولایت سوخت بگیم مردمش خیلی از دیگر طرف دیده پیشرفت کرده هستن، یعنی مردمی با مفکورتر هستن، بگیم که زود حل مسئله را چون حل میکنن. حاضر نمیدونم چه خیلی هستن، پیش هم خیلی بدن. و در حال مردم خوجند بگیم که مشروطه را آورده لینیو را توغری کردن، رو نه همین ساعت واری لینیو کار میکردن. در ولایت سوخت ساعت واری کار میکردن، مینوت قطعی همش، گرچه که چسنی ها بدن، یعنی که چسنی ها را در یک تنظیم درآوردگی بدن که هم خیلی شروع می اومدن کار میکردن. در دوشنبه اتوبوس ها را گرفتن به خاطری که کدام اینا خواستن بیزنس کنن مشروطه بیارن، یعنی مشروطه آوردن دوشنبه ده گازل. مثالی جناب یک مدت مشروطه ها کار کردن، بعد از او محمد سعید عبیداللهیف گفتنی انسان ماشین خیتایی به نام تنگن تاجیکستان وارد کرد. سر کردن ابلوه کردنی دوشنبه هم همو مشروطه ها تمیز و تنظیم داشت کار میکردن. خیلی مردم دوشنبه ها شروع کار میکردن، لینیو بودن، مشروطه ها بودن، اما گازلو وقت ساعت قطعی میرفتن می اومدن، آدم ها عذاب نمیکشیدن، چون که از 20 آدم 18 آدم زیاد میگرفت بگیم مشروطه نقلیات میکشید. محمد سعید عبیداللهیف تنگن آورد، قرار برآوردن در تاجیکستان تا که مشروطه من شوه و تنگن کار کنه. یک مدت به سر مردم تنگن بیزنس کردن، زدن مردم خریدن، بیچاره همو گازلدورو گازلو را فروختن و تنگن خریدن، گفتن تنگن قطعی کار میکنیم که در تنگن نسمم دیلی اگر خیلی اصلا بگیری برای آدم کشی نیست، او برای سیمینی ماشین است، آیلوی باشی. اگر برای آیلوی خودت میشه 3-4 نفر 5 نفر 6 نفر 7 نفر آیله باشی، او برای آیلوی است، برای نقلیات آدم کشی نیست. برای چی؟ برای که در راه آدم باید فرویا او همیه در دوره در قفاش یا سیدلی دوره مایده که او دا آدمو برای فرومدن نه پیش بدگی دیم ریاد شیشتگی آدم کو باید فرویا یک آدم یا سنوف کامera 10 سنوف کامera ها ایس گذاشتگیش باید فرویا اینجا 2-3 نفر باید فرویا بعد او بدرویا
خلاصی برای بگم که انسان کشی نیست این ماشین و برای انسان کشی برآوردن کردن. باز هم مردم تاجیک راضی شدن. تاجیکستانی ها گفتن خیلی بالو بسرت کار میکنیم چیکار کنیم. در اصل تنگن کاتگوری دی نیست، کاتگوری بی هست. یعنی او 7 آدمه هست. 7 آدمه کشید خطی شفیار 8 کس این کاتگوری بی داخل میشه و کاتگوری دی نی. چیکار کردن؟ برای تنگن در تاجیکستان قرار قبول کردن که کاتگوری دی بگیری باید های کنی. اون ماشینی که حجمش ای ژگولی ده مایده خیلی این خیلیش هم مایده این خیلیش هم مایده هم خیلیش بالاتر ای ژگولی ده. خلاص قرار برآوردن کاتگوری دی میگیری بعد های میکنی. برای مسافر کشی باید کاتگوری دی باشه. باز همسر مردم تاجیک بگیم که قرار کردن. باز هم امام علی امضا کرد برای پول کار کردن. باز هم بیچاره مردمی که تنگن میخرید و باید کاتگوری دی می داشت و این کار هم با سر بلند انجام دادن. مردم باز هم راضی شد خریداری کردن. اما یک چیزه همیشه فراموش کردن. من در یادشون بدوزم همیرم بکنن در سر این مردم برای که به این چیز نمیشه. تاکسی هم مسافر میکشه باید کاتگوری دی قطعی بکشه. برای چی؟ برای که او مسافر میکشه. همین کاتگوری مسافر کشی دی هست. شما چی با کاتگوری بی قطعی مسافر کشونده استین. بگین کمی تاکسی های میکنه کاتگوری دی داشته باشه برای که تاکسیستا همشون کاتگوری بی قطعی گشتن. یا هم بعد میخرن بعد پول میتن $300 $400 تو که هم کاتگوری را بزنن شما در پرواشون. خلاص یعنی که این کار کردن و ایده هم مردم چیکار کرد؟ راضی شد. و از آن جمله مردم هم در همین خودشون یافتن پیدا کردن نو زندگیشون یافتن تنگین بازی کردن گازل بازی کردن و غیره کردن که امام علی رحمانوف گفت که نه نمیشه باید ما اتوبوس بیاریم. اتوبوس برآورده تنگین داخل کرده با گفتن که نه ما اتوبوس میاریم. باز چیکار کردن؟ اتوبوس ها آوردن. اتوبوس های کهنه‌ای بگیم که تهمانده کیم کیره برداشتن آوردن. خلاص ایده مردم راضی شد. گفت خیلی مایلی بالا بسر و یک مولت نگذشت اتوبوسا ویران شدن گرفت. باید زبچست اتوبوسا بیاره. چیزی که از دولتی کردن باید بودجه دولت رسخود کرده شد. یعنی بودجه همون اتوبوسا و پولا را گرفتن. اتوبوس ویران شدن گرفت. ایش زبچست چه گرفته در ایش زدن گرفتن. اتوبوس هم کم شدن گرفت. آخر دومد اتوبوس نابود شد. مردم بیچاره در ماشین های مایده خودشون رقم 3 و 2 و 1 زده در جای مشروطه بگیم که دسامانه کار کردن. یعنی از یک اتوبوس بزرگ اومدیم همین مشروطه بور تاکسی دزده همین دسامانه میشینی دسامان 3 سامان یا استانوفکا برایم 3 استانوفکا برایم همون لینی رفته است باشه 3 سامان. خلاص در اینجا مردم یا بالو کرده بگیم که مردم بیچاره اذیت دیده ما یعنی کوشش کردن که در اینجا تو که همون ماشین گرم شد کم ترک بگیم که زندگیشون پیدا کنن و در اینجا زندگیشون پیدا کردن سر کنن. و امروز امام علی رحمان قرار برآورد که ماشین از 2017 باید بالا باشه در تاجیکستان کار میکرده این ماشین. یعنی از 2017 پایان نباید مسافر بکشه نباید تاکسی کار کنه. یعنی امام علی رحمان ارگینال میخواه و بگیم که نو میخواه در دوران تاجیکستان. اما باز هم مردم اذیت دیده باز هم کردیت میگیرن باز هم داو میکنن باز هم و غیره کارها تا که باز هم با پول کار کنن اما خانه شونده 2 تنان بگیرن برن.
خونه‌شون ده نون بگیرن برن. خلاص ای از پریوم های بگیم که امام علی رحمان در سر مردم تاجیک کرده و مقصد از این کارها چی هست؟ گفتگی سوال پیدا می شود که چرا امام علی رحمان اینقدر در سر همین مردم تاجیکستان بگیم که ظلم میکنه و هر روز یک قانون میبروره، هر روز قرار میبروره، یک بار هم یک قرار نمیبروره که پنسیه نباید стоимостش بگیم که از 5000 سومون یا 6000 سومون یا 7000 سومون پایان باشه، نه اینکه باید بالا پنسیه باشه. چرا این قانون قبول نمیشه؟ یگان بار چرا یک بار قانون قبول نمیشه که مردمی که در یگان جا کار نمیکنن و باید از دولت، یعنی تا جای کار پیدا کردن او که قانونی که هست اصلا وجود داره، قانون باید بگیم معاش حداقل داده شود که او آدم دزدی نکنه، او آدم گشنه نمونه، او آدم کوچه ده نمونه، او آدم گودکاش یگان چی نشود. گفته معاش حداقل بگیم که داده نمیشه با او آدم. چرا این قانون در تاجیکستان کار نمیکنه؟ برای که او ضرر کیسه امام علی است، یعنی او دزدیدگیش باید بته و این کارا نمیکنه و فقط قانون سر مردم. مقصد چی هست؟ مقصد همون مردها را کم کردن در تاجیکستان. باید مردها ببروین بروند، در کار نیست درجه، یعنی زیاد بدن مرد در اونجا بگیم که خطر امام علی است، خطر رژیم امام علی است. اگر گرچند مردها کم باشه این بگیم که وگدنه است. ببینید در تاجیکستان تقریبا ما 96-97 شروع کردیم روسیه رفتن. در ما از 90 سال بگیم که رسپد SSSR بود، عادی‌ترین اگر بگیریم رسپد SSSR بود، اما ما 97 سال دیتا شروع کردیم رفتن. مشتب نرفتن ما ای سال 2000 سر کردیم، یعنی که بسیارتر رفتن، یعنی که با گرنی رفتن ما ای 2005 سر کردیم، 2005-2006 سر کردیم. تا وقت کم می رفتن، همین 97-98 سالها بگیم بعضی گریزه شدن رفتن، بعد خیش تباروشون پیشوی او رفتن، بعد دیدار بینی و بعد همونجا دیگه کار کردن و پول یافتن. خلاص اومدن تاجیکستان رفتن، روسیه رفتیم پول کار کردیم. از اون جمله خیش خدم اولین بار بگیم رفتم اونجا پول کار کرد، کمتر پیش هم حکیم رفته اومد اونجا رفتم گفت کار کردم، نه با دیم بار رفت کار کرد، اومد ژگولی خرید، دیگه ژگولی خریده بود، دیگه تمامی مردم ده بگیم که روسیه زور بوده است اگر کار کنی ژگولی میخریفته. دیگه هم مردم هم قشلوق هم محله و میشناختگی انسان و دیگر قشلوق و بعد کوشش روسیه رفتن نکردن. تو همون سال ما از گشنگی نمردیم، یعنی عذاب هم کشیدیم در وطن خودمون، از گشنگی نمردیم و برای بعد ما و شما رحک شدن که برین. امروز هم گوناگون فیرما و گوناگون چیزهایی که تشکیل میکنن برای شما را بردن امریکا و اروپا و غیر جایها، میدونن که اینا بعد از شما رفتن در دولت ها زندگی های دولت ها دیدن، که زندگی خوب که دیدی دیگر پروای تاجیکستان نمیکنی، یعنی میگن که سر پروای گشنه نداره، شکمت که سر چی دیگه پروا نمیکنی، اما دو تنگا تو چه درایی میکنی، میگی خیلی خوردن بگی همینطور. انا خیلی ایو میخواهن مردها را کم کنن در تاجیکستان، همین قرارها و همین قانونها و همین جقیدن، عذاب دادن، همین چیزی هست که باید مردها کم باشن در تاجیکستان. در کار نیست تاجیکستان در مرد، برای یورا در کار نیست، باشه غلام باشه، صدا بلا نکنه، گب نزنه، مخالفی نکنه، بگیم برای یورا اینم خیلی مردکو در کار از کم ترک در همونجا در نامش باشه تخمیده. گفتی هم گپو آدمو اگر مرغ بسیار کنه خیلی عدت خروز هم کرده میمونن که در درونشون برای که مرغا تخم بته گفته، یعنی خیلی عدت هم میمونن در همونجا برای نسل پسل ضعیف شو و دیگریاتون کوشش میکنه که شما بروین در اونجا،
набестен дар Тоҷикистон. ин ҳами программаи аслии ҳукумат ҳамин аст ки шумо набояд дар Тоҷикистон бошед. яъне бидани шумо дар Тоҷикистон выгодна нест. эмомалида не ки Тоҷикистон метавонад шуморо бихрона, шуморо таъмин кина ва шуморо бигем дастгирӣ кина, шумо дар ватанам фоидатон бираса ва дар гӯем ки зиндагитон дар ватан бигзара. албатта метавонад 100% любой кишвар, любой давлат метавонад аҳолии худша дар дохили худаш таъмин кина, нигоҳ кина ва бигем ки бихрона ва бупӯшона. ира метавонад 100% метавонад. любой давлат метавонад. бибинед баъзи давлатҳое ҳаст ки хориҷиёро оварда қабул карда хиронда пӯшонда истодааст беғарз аз шаҳрвандои худаш. чӣ ба Тоҷикистон наметавонад? бибинед оддитарин чиз барои халқа замина тақсим карда додан. бигӣ бикор бикӯ. хоб барои халқ иҷозат додан молу ҳол кунам. барое ки мо 93% кӯҳ замин дорем. яъне мо ҳамагӣ сета шаҳри бузург дорем. бигем дар ҳаворӣ яке Хуҷанд, дигаре Душанбе, сеюми Қирған. бузургтаринша ма мегӯм. якчанд шаҳрчаи дига майда бигем ки майдак дар ҳаворӣ бигем ки иёшам дорем. бигем ва мисли Кони Бодом ва мисли Кулоб ва мисли бигем ки районҳо Фархор якчандта майда районако дорем дар ҳаворӣ. боқӣ монда ҳамаи мо кӯ аст. ҳамаш кӯ аст. боқӣ монда ҳамаш кӯ аст. мардами мо ҳама дар баландиву пастӣ зиндагӣ мекунанд. чиқару пастӣ. яъне барои ӯ бигем бовар кунед дӯстои азиз, ман хонаи хешом рафтам, хешои модарим дар Кӯҳистон зиндагӣ мекунам. дар Кӯҳистон зиндагиш аз зиндагии мае ки ман дар шаҳр зиндагӣ мекунам ягон фарқият надорад. ман ягон фарқият дар зиндагии хонаи хола ва тағоём надидам ки фарқият оне ки ман дар Хуҷанд зиндагӣ мекунам дошта бошам. фарқияташ як чи аст. ӯ дар ҳавли Кӯҳистон бигем ки зиндагӣ мекунам, ман дар дом зиндагӣ мекунам. продуктара полни рост ман ай бозор мехарам. ай картошка, пиёзу, помидору, сабзи ва ҳамаи ҳамин чиза то гӯшт, тарбузам ман мехарам. ӯам тарбузам ҳамун чизоро ки ман мехарам ай бозор, ӯам мехарам. намекорам. сабаб чӣ намекорам? сабаб заминора фалон налог мегирад, кориди фалон пул мегирад. замино тақсим шидагӣ, мол ҳол карда наметавонанд. барои чарондани мол ҳол чарогоҳ нест. ана шира мехара яхелаш. яхелаш шира мехара. харида шир мехӯранд ки дар Кӯҳистон фермо будане широра ку мерехтанд яхел вақту. агар намеомад амун мошини ферма вайрон мешид, амун район сехо вайрон мешид, мошиношон намеомад, вайрон мешид, широра мерехтанд мепартофтанд дарада. ба худо қасам мерехтанд шира. агар амун мошини малакавоз вайрон мешид намеомад, дига вайрон мешид. охи чикор мекардан ӯ шира? ҳеҷ кар нахра, ҳеҷ кара хишиш ната бупаза ура қатиқи чака кна, қатиқи чака зами кашол халтоо дар ранги амун чӣ бори бигем бомба вори кашол кадаги ҳама ҷо пури қатиқи чака бад. дига вақт надошт мерехтанаш. ва худо сатило да мегирифтан пеши гусало да мемонданд, гусалачо мехӯрданд, намехӯрдагиша намехӯрданд, мерехтанд мепартофтанд дарада. ва ба чишмом дидаги чиз аст ки дар дара широра мерехтанд, флак широра мерехтанд, одам вайрон мешавад. дига чӣ дар кор аст? яъне инаи рӯзо буд. ва имрӯз ҳамо шира мехаранд. сабаб чӣ? сабаб чарогоҳ надоранд,
سبب بگیم که اولادای رحمانوف غصب کرده گرفتگی زمین تربوز میخرن که 5 گکتار یک اویله 4 5 گکتار 1 گکتار تربوز خربوزه میکرد. تربوز خربوزه را نمیفروختن، زپدلا بود برای فروختن تربوز خربوزه. باز امروز بگیم که تربوز خربوزه را رفته از رایون و از دیگر جاها میخرن. سبب چی؟ سبب که زمینا را غصب کردن گرفته دیگر ایونا میتونن بکنن، حق ندارن. یعنی زمین همیت خو تاجیکستانی حق نداره در اوجا کار کنه. میدونی؟ زمین همیت خو تاجیکستانی حق نداره گوسفند گوش بره بچرانه. باید پول بتی بر رحمانوف برای کار کردن. یعنی کیسلارات شما را دوشید کردن گرفت، دوشید کردن گرفت. امروز هم همون سبب است که کیلوی گوش 80 سومون. کیلوی گوش 80 سومون مرحمت بره بخر خریداری که بخره. یعنی این پروگرام مردم بیرون کردن است از تاجیکستان، مردم شکستن است. پروگرام ای رحمانوف کم بغل کردن مردم است، نه بای کردن مردم. مایلی میگیم نه یک آدم دو آدم بیکار است، یعنی یک دو آدم مایلی نداره، نمیخواه بکنه، مایلی نه در شهر زندگی میکنه. نه که ما از شهر دیده بگیم که در دهات ها آدم زیاد داریم. در این دولت ها مثال از دهات دیده در شهر آدم زیاد است. مثلا در قشلاق در جای کار میکردگی میکاریدگی آدم کم است. اینو شهر برای کم اشون هوا از شهرشون زیاد کلان است، آدمو زیاد هستند. اما از ما از شهر دیده قشلاق زیاد هستند. تامین کننده ای بگیم که همین جامعه و دیگر جو دهات بگیم که قشلاق همه چیزا هست. پروگرام ای رحمانوف این نیست که تاجیکستانی دارنده باشه یا غم تاجیکستانی را بخره یا که نمیدونم برای تاجیکستانی بخواه که او شکمش سیر باشه. نه، پروگرام ای رحمانوف کم بغل کردن لبای انسان است. هیچ کاره نمیمونه که بگیم صاحب یک چیز شوه، یعنی دارنده شوه، صاحب شوه و بگیم که باشه او را یگان مال ملکش و او بگیم که برای زندگیش ببینه یا یک کس دیگر را تامین کنه. امروز عیب است که ما تربوز خربوزه را از ازبکستان میاریم. همون قدر زمینی خودمون خو ما ازبکستان میاریم. امروز عیب است که ما کارتوشکا را افغانستان میگیریم، کارتوشکا را پاکستان میگیریم. عیب است همون قدر زمینا کو خو هیچ که کار نمیکنه. برای چی؟ برای که تا اول 20 میلیون گفتی رفتی او چسکوای سر میکنه در بالای سر 4 قبچه کارتوشکا اوجا ولی تو نشنونده در کلات بور کدگی است یا 20 قبچه کارتوشکا میتی نچلینگ میلیساش میویا رئیس محلش میویا بگیم که او رئیس چنکنکی زمین میویا ایجا چنت کنم خیلی حاصل خوب شد مورا فراموش نکن. حالی تو کارتوشکا را نشنونده اگر حساب کنی باید 200 300 قبچه کارتوشکا باید کیم کیو دا بتی پروستا تک بتی. اگر نتی وطره نمیمونه کار کنی. این از حکومت داری امام علی رحمان. این نمی از حکومت داریش. چری نیست که استراغ کدام طرف دیخون میروه کپش دود که اگه برای دیخون آزادی داده باشه، برای مالکن آزادی داده باشه، برای فرماساز آزادی داده باشه که حداقل شما در آزادی شما همه آزوقه همین ملت شما تامین میکنید. حداقل همه آزادی را شما باید داشته باشید. پرستوید چقدر شما کار میکنین میارین وطن کیم که جو در روسیه در کار کرده عذاب کشیده پول داخل میارین و بگیم او پول هم تا تاجیکستان میدرویه باید تاجیکستان میبرویه میروه عادی ترین میبرویه میروه. برای چی؟ برای که کارتوشکا میخری، آرد میخری، پیاز میخری، سبزی میخری، روغن میخری، همه ای خارج میه. همه پروداکت ای خونت، ای لباس خونت سرکردگی، ای لباس کودک خودت دسترخوانت کرپا و کرپاچت همیش همه پخته پروستا که کم طرف خودمون دوریم ده اگر باشم پخته هم ای خارج میورده. همه چیز که ای خارج میه. ما نداریم خودمون استفاده نمیکنیم که خودمون در خودمون فروشیم، همون پول در داخل خودمون کم تر بمونه. همین تا میدرویم تا میبرویم میروه.
و کدام یک حصه او را گرفته میمونه در کیسش و حصه دیگرش میره و دیگر دولت. برای چی؟ برای که دهقان آزادی نداره. برای چی؟ برای چارودار آزادی نداره. چاروا کنه، مال کنه، نمیدونم یک کمبودی را کنه، نیست آزادی. این پروگرام خصوص است برادران، خصوص پروگرام است که شما را باید دفع کنه تاجیکستان. شما نباید بیستین در اونجا، برای که بدن شما در اونجا بگیم که خطر است. برای رحمانوف خطر است. برای رحمانوف اصلا نمیخواه که شما در تاجیکستان بیستید. لوبای راه شما را محکم میکنه، لوبای راه شما را قانون میبره که اینه من است، اینه ایش من است یا که اینه ایش من است. در حالتی در تاجیکستان یک کمبغل، یک آدم، یک عادی ترین انسان معاش میگرفتگیش بگیم که معاش میگرفتگی و بیچاره بگیم که 1000 سومون یا 2000 سومون معاش باشه. کارتوشکا رای بیارم بخره، سبزی رای بیارم بخره، پیاز رای بیارم بخره، همه رای بیارم بخره، روغنش رای بیارم بیویا، همه چیزش رای بیارم بیویا، همه چیزش رای بیارم بیا، همه رای بیارم بخره بیچاره. او چیش میمونه در خودش؟ چی میمونه؟ که او بگیم که یک ماشین بخره یا توی کنه یا یک کار کنه. چیش میمونه؟ هیچ نمیمونه. و در اونجا باید خره رو با خطی تاکسی بزنی که ستویته خره ببندی ولی ما صورت چه میمونم هسته تاکسی خره میبندی عربه را کار میکنی تاکسی. اجازت باید باشه در پایتخت تاجیکستان. برای چی؟ برای که شرایطی مردم نمیبرداره از جقیدن کسلرات زیاده، همون بگیم که دولین زیاده، مردم شرایط نداره. امروز امام علی رحمان مجبور کرده است دست مردم که از 2017 سال با همون 3000 سومون اویلیکوتون $17000 یا $18000 ماشین یا که از او هم قیمتتر ماشین میورن، کل نرخش چند است نامعلوم، باید شما خریداری کنین. بعد او در تاجیکستان حقی کار کردن داره. نباشه شما حقی کار کردن ندارین. نباشه شما کار نمیکنین، حق ندارین کار کردن. اگر خواهی در تاجیکستان کار کردن باید در همون ماشین $17000 امام علی رحمان باید خریداری کنید. این ای از ظلم، این همی در بالای سر شما ظلم است هموطنان عزیز. این همی از نبودن آزادی، حتی که در دهقان، حتی در گو در آزادی نیست که گو آزاد ببره علف بچره. همین قدر کسلرات زپرت کردگی است. گوسفند آزاد نیست ولی انسان اوسویسته. و نمیجا شما رقص بازی میکنین، پیشوای ملت و غمخوار ملت گفته شما رقص بازی میکنین. مثال انسان‌های هم تاجیکستان دست ببینید که از همه گفتهای ما کدامش به غمخوری ملت داخل میشه و خودتون مقایسه کنین که آیا همین شرایط در سر شما بد هست، شیده ایستاده است یا کی نیست. خودتون مقایسه کنین. پیشوای ملت اینا. اینه غمخوری ملت، اینه هست بگیم که پیشوای ملتی شما. این هست خدمت‌های خیرسانه پیشوای ملتتون در حق همین ملت. در 30 سال بیناموس کرد ملت، بیننگ کرد ملت. آدمی که گشنه مونه در همه کار روزی از آدمی کمبغل شوه. همین کمبغل لبوی آدم، لبوی دولت کمبغل شوه، اولین چیز بی آبرو میشوه کمبغل. دیمی چیزی که گفتی همون گپو کمبغل در لبوی کار روزی میشوه. همه چیز از قشاقی میشوه و همین پیشوای ملت شما مجبورن شما را به همون قشاقی تله کرده آورده ایستاده. شما را همین پیش کرده ایستاده است که تو که شما قشاق باشین، دورنده نه. برای دورنده بدن شما در پیشوای ملتتون وگد نیست. همون بگیم که این چیز وگد نیست برای پیشواتون. بخش قضاوت در دست شما هست. شما فکر و نظراتون هم میتونین بنویسین
و شما میتونین گفتگوی مرا در زندگیتون مقایسه کنین. اگر که بگیم که توغری نباشه میتونین باید بنویسین که من نوتوغری گپ زده ایستم. حمایتگری وطن این مرد وطن است. در حالتی که حمایتگری وطن 2.5 میلیون بیرون از وطن میشه و مرد وطن. بعد از اون رادیوی آزادی دنبر اومده است، یک کودکی که اینوالید است گرفتیان خدمت بردیان، داکومنت داره، اینوالید است، چشمش خیره، صورتش هم میبینی اچک خطی استودگی، چشمش بیچاره خیره، خودش آخی میبینی او را دیلت میسوزده و جوانه بیچاره مایو بس کسلی است ده همو را خدمت بردیان. شما داره بودن این اینجا دوستوی عزیز من زاپرافکا اومدم رسیدم و بگم نرخ‌های بنزین هم بگم شما دا نرخ‌های گاز بنزین هم در آخر برای شما بگم. من راستی یک کم ترکه بنزین بریزم، گاز دارم و کم بنزین برای بگیم که سحری و زوادی کردن میریزیم. 6 سوم 64 تین با پولی پوشا یا لیتر بنزینه که من یا 10 لیتر میریزم میمونم نیست کم کم زوادی کردن. انا دوستای عزیز نرخ بنزین بگیم که در اینجا 6 سوم 64 بگیم گروش بوده است در اینجا. انا جوشیدم نرخ نموش ما بگم وای باقی گرم خلاص از من نرخوش هم میگم بلی اگر هر اتش نبیشتر نیستم در جاش بگیم من هم خیلی سسته عزیز هم پلاکاتش جدا است میشه شرایط جره اهو نوجا بوده 6 سوم 64 تین بنزین است نه 7 سوم 86 تین بگیم که دیزل است و 3 سوم 12 تین چی است گاز. بعد بو خلاص همه خلاص سلامت باشین دوستای عزیز. نه در آخر معلومات اورلان بگم که نرخ های اورلان هم گفتم تو نرخ بنزین